القاسم قتل، استشهد بعد العباس، آخر واحد استشهد القاسم عليه السلام، لربما الرضيع من بعده أو هو قبل الرضيع بعد الرضيع، على أي حال هو بعد العباس، لأنه سمع، لأن الحسين ما استنصر الاستنصار الأخير إلا بعد قتل العباس، شهادة العباس. ألا من ناصر ينصرنا، لأن جيشه راح كله، عباس من استشهد جيشه كله راح. القاسم هذا جالس بالخريطة، وين أهل الحوائج؟ حط الشباب على الشباب، خرج اجى الأمة قالها أمه أنا أريد أقاتل بين يدي عمي، الحسين هو رباه، فتش عينه شاف الحسين يمه، ما شاف أبوه، فجاء إلى عمه قال بني قاسم ارجع فأنت وديعة أخي. الله أكبر. أخوه الحسين أولاده هم ماتوا، أخوته ماتوا، لكن هذا ابن عضيته. قال بني قاسم كيف تجد الموت؟ قال يا عام يا عام أحلى من العسل بين يديك. قال ارجع بني، أنت وديعة أخي، ارجع ارجع إلى الخيمة. رجع القاسم، إجا الأمة قال لها أمه عمي ما لم يأذن لي عمي. قعد القاسم يبكي، وضع راسه بين ركبتيه. هذه قضية الزواج، زواج القاسم ما لها أصل. كان في نية الإمام الحسين أنه حفاظا على وصية أخي، أن كان في نيته يتزوج إحدى بناته، ما صار عقل وصار ما أكو شيء، لكن هاي من باب لأنه شباب وانحرم من الزواج، والناس اللي مثلهم مقبلين على الزواج، وهذا تحنى بدم راسه، تعظيم للشعائر لا أكثر. يقولون تذكر القاسم عنده عودة شايلها، هاي العودة بيها خط الحسن، جاب العودة وإجا إلى عمه الحسين، العودة مكتوب بيها بني قاسم إذا رأيت عمك الحسين وحيدا فريدا فلا تقصر في نصرته. اجا فرحان القاسم، شايفين شلون شاب بدل ما تغري الدنيا بجمالها جاي يبحث عن الشهادة. يقولون نظر الحسين إلى خط أخيه الحسن وإذا به دموعه جاري على خده، اتذكر أخوه، اتذكر الحسن عزيز قلبه. بعد إذن هذا من الحسن إجا جاب القاسم، وين وداه؟ وداه لخيمة الحسن. ايه هنيئا لكم. يقول جاب عمامة الحسن غلاها على راس القاسم، وجاب جبة الحسن لبسها للقاسم، وجاب درع الحسن، سيف الحسن، صورة مصغرة عن الحسن، جاب مخلي ايده بايده، جاب المن، جاب الى النساء وويلاه. عادة الام قلبها اكثر رقة على ولدها، لكن يقولون زينب لما شافت القاسم صاحت واخاه وحزنه، لأن شافت ملابس أخوه على ابنه. الحسين قال أخواتي بناتي ألمنا وودعنا القاسم. يقول احتوشنا النساء من كل جانب ومكان. هاي تقبل، هاي تشم، هاي تمد ايدها تقبل رجله، ايده، امه، عماته، اخواته. لازم ترجع بسكينه وعمته بحلق الشم. خلى الصورة النساء وين والقاسم بنصه، طفل صغير. لازم ترجع بسكينه وعمته بحلق الشم، ومن الخيال مهضومة طلعت تنادي أمه. ولا يا ابني يا جاسم هالوكيل. يا ريت مسوي لكم شبيه من دول السادة وتخلونه هناك قدامنا. يا ابني يا جاسم هالوكيل، حالك العامة تضمه، هذا الوقت غافلتك بالك تخيب ولا الرماح والجنة. يا والدة تدعيني رايح على يا والدة من غير ما تقلي. عمي وحيد بكربلاء، كربلاء المرض المنحوس، انتي وعمت زينب لما نغير الخوف. اجنا وصيج يما وصية، السمعين نبغ جواتي، إما جبال لا شفتي ضليت فكر شباب. يا صاحب الزمان شبابه وهاي راحت لنا. جبال لا شفتي ضليت ذكر شبابي، محروم من شم الهوى من دون كل أصحاب. عطشاننا يا والدة، الله أكبر، عطشاننا يا والدة وقت الشرب ذكري. نعم ودعنه بدموع جارية، أخذوا الحسين ضموا إلى صدره، نادى يا جاسم شديد ليدك وحيد تقلب، بجو ناداه يا جاسم شديد شديد. يقول إلى أن خر إلى الأرض مغشيا عليه الحزين والقاسم. شو المصيبة؟ راح القاسم، إن تذكروني فأنا نجل الحسن. الله يساعد قلبك يا أبا عبد الله وانت تشوف ولادك رايحين إلى الموت. إن تذكروني فأنا نجل الحسن، صبط النبي المصطفى والمؤتمن. هذا حسين كالأسير المرتهن بين أناس لاصقوا الصوب الملون. أخذ يقاتلهم قتال الأبطال، قتل على صغر سنه 35 لعين حتى انقطع شسع عن الأيسر. حميد بن مسلم يقول برز لنا غلام وجهه كفلقة قمر طالع. الله أكبر. وكان راجلا غير فارس، لعله ما كان عند فرس قاسم، انقطع شسع نعله نزل يسويه ولم يكترث بجمعهم. يا مؤمنين كمن له نعيم وهو مشغول بنفسه فضربه على رأسه. أي رحم الله من نادى سيده وقاسمه وصغيرة وعطشانة وشبابا. عند ذلك صاحب يا حسين أدركني، علي يا حسين أدركني. جاء الحسين مسرعا إلى ولدي القاسم قتل قاتلا. يقول المؤرخون من جلت الغمر إلا والحسين عند مصرع القاسم، وهو يصبح رجليه، يفحص برجليه ويديه، يقول له يا ابن جاسم بجولاده يا جاسم اشبي، يا ريت السيف قبلك حجوريتي، يا عم عين لكم تخلوني وحيدي وحيدي وعلى خيم يا عم القوم تفتر. يا عم ايش قالت من الطبر روحه يا جاسم ما تراويني جروح، يا عم لو النبقى شلت نوحك شلت نوحك. ثم انه حمل القاسم ورجلاه يخطان الارض خطا. ليش؟ لأن الحسين كان محني الظهر من عظم المصيبة، يعني كان شايل القاسم بحالة الراكع وهو يمشي إلى الخيام. جاب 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 ومدد ما بين اخوته، جاب ومدد ما بين اخوته، بجعدهم يا ويلي ورماته. لما نسمع للنسوان صوت اجت امه تصيح الله اكبر. يقول جاء بالقاسم وضعه الى جنب علي الاكبر وتمدد بيناتهم، مرة ينظر الى ولده الاكبر ومرة ينظر الى القاسم، يقولهم يا شباب يا شبان بالله لا تولوا، يا شبان بالله لا تولون، تصدعون قلب من تلوجوا. يا ابو يا مدري بعد اهل اشتهيشوا. الله اكبر. النساء يقدر يجن يم القاسم، لكن هيبة الحسين تمنعهن، كأن الحسين اشار اليهن بالعزاء. بعد الحسين قام امك وانت تجي تقول له سولف وياي يقعد يمه وسولف، اقعد يمه وسولف وياي وقل ليش عجلك من نومتك. الله يساعد الام. وقل ليش عجلك من نومتك، هاي عرفتك متت من ربك. يا ابني تقبل علي تقبل علي، شحالاتك من تجي وتقبل علي، علي وشبقك الولد مثل. يقول له يا ابني تعوض رباي وتعوض رباي. يا يما ودك تلقط لامك الماء. بأي حالة جلست عند ولدها تقول لك يا شيخ جاسم يا يم، تقول له وحدنيت وحدنيت يا ابن ما ذكرت امك، يا ابن ما ذكرت امك وحلي، يما عفتني وانكسر قلبي، عفتني عفتني وانكسر قلبي، وحنيت يا جاسم خضبت شوقي، وحنيت بدمك يا شباب الغاضري، بدمك يا شباب الغاية تقلد الوالدة وانتظناها الوصالة بالدعاء، هذا وقتك. ها تقلد الوالدة الوالدة وانتظناها، يما والوالدة تطلع يا رباها يومك يا لوحي عماها. لا حول ولا قوة إلا بالله. تفضل.